بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا اشیں اے ٹک مئے کمپلیٹ بیت، بالکل اے طریقہ ءَ دوچگ بیت۔ نی اشی ما دوچیں، مرچی سکینیں کہ اے چے طریقہ ءَ دوچگ بنت۔ یک برے ما زیریں زردیں بندیک ءَ ادا کشیں اور اشی ادا جنیں۔ پدا اے بندیک ءَ ادا جنیں۔ پدا ادا۔ پدا ادا۔ پدا چو۔ پدا ادا چو۔ ادا چو۔ پدا ادا چو۔ صحیح نا؟ سمجھا پیداک چے طریقہ دوچگ بیگا۔ اے ہمے کانٹکیں۔ پیسرا ما دوتکا۔ شما شریں طریقہ زانے کہ چتو دوچگ بیت۔ اے بیت اچ کمپلیٹ۔ اشی ڈکا ما اے طریقہ جنیں۔ سربرا یک ٹکے اور تہ یک ٹکے توکا پدا اے ڈکا جنیں نا۔ صحیح ہے۔ اے پدا انچو پر بی ازاں۔ توکے وا پر کنیں۔ چاریں پنچیں ڈک پدا انچو پر بنت۔ اے طریقہ ءَ درستاں پر بکنے، اشی ءَ بعد چے کنے؟ ادا کشیں ما وتی شونزیں بندیکا۔ ادا جناں ما یک ڈکے۔ دومی ڈکا پدا ادا جنیں۔ یک ڈکے ادا۔ اور اشی ءَ چیرا کشیں۔ ادا کشیں ما وتی ناسی۔ ادا دوچیں ما وتی ناسی بندیکا۔ اے طریقہ۔ صحیح نا؟ ناسی کہ دوت پدا ادا ما دوچیں یک سیاہے۔ سمجھا پیداک کہ نا؟ دوچگ ہچ مشکل نہ ایں۔ انچو سمپل، انچو آسان ایں۔ سیاہ رنگ پدا ادا ما زیریں اسپیتے۔ ادا دوچیں یک اسپیتے۔ اسپیت ءَ جاگہ پدا کشاں۔ اے بچی مئے آخری سبز، تاں سبز ءَ دوچیں۔ صحیح نا؟ بس، ہمینچک۔ دگہ ہچ نہ لوٹے۔ دوچے اے چیرے کانٹکے، پنچ دانگ والا کانٹکے دوچے، اے ہم پدا کانٹکاں۔ بس چار ڈکک جننتے۔ اے اش پدا اے ڈیزائن بناؤ۔ اے دوئیناں زرد کنے، اے باقی پدا آ دگہ پنچیں رنگا پر باں۔ اے ہم ہمے طریقہ پر بنت، اے طریقہ۔ اگاں ویڈیو دوست بہ دو، تو یاد بکنے تو باز باز خیال بدارے، اللہ میارے۔